بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله زاري من جمرو سلاسة لتنيون حديث نوم يهونو الحديث الثاني والثلاثون سلاسة لتنيون حديث لا ضرر ولا ضرار لا ضرر ولا ضرار ما قداتي مبال نقر بإسلامي لم يميلنا حسابه عن أبي سعيد سعد بن مالك بن سنان الخدري رضي الله عنه الله يدر الله تشونا أبو سعيد سمعتشو سعد بن سنان الخدري قساتشونه أن رسول الله صلى الله عليه وسلم قال يا الله ملك تنيا صلى الله عليه وسلم انده آلو لا ضرر ولا ضرار لا ضرر بإسلام ضرر إلا مضرر مالت منم يالبد لونسو مقودات مالتنا ولا ضرار ضرار من دزيه إلا مضرار جقمو يبد لونسو كبدلوا بلاي أدرقوا مقودات كالك مالف مالتنا هلتم بإسلام أقباب عيد اللومنو حديث حسن حديث حسن ودرجة رواه ابن ماجه والدرقطاني وغيرهما مسندا ابن ماجه داركوتنينا للوچم اللي هو مسند أدرقوا نبي صلى الله عليه وسلم بدرس السند أورتوتال ورواه مالك رحمه الله تعالى في الموطأ مالك من دي هو موطأ كم يبالوا حديث سبسب كتابات شو لا يزقبوتال عن عمر بن يحيى عن أبيه كعمر بن يحيى سلقم كعباته يزونه بمالك زقبالا يالو سند عن النبي صلى الله عليه وسلم مرسلا عباته رقمه كنبي صلى الله عليه وسلم يزو مرسل مالت تابعي قال رسول الله بلوسيا ورانه مهلا ينقروا صحابا لما لتنا سنقنا لتكسوا لك نبي داقن يهونه صلى الله عليه وسلم قال رسول الله بلوسيا ولا حديث مرسل بلنا مالك موطأ لي بزقبوت حديث مسند سيهم مرسلنا مهلا يهونه تقرد نقرأ لهم لتنا فأسقط أبا سعيد وله طرق يقوى بعضها ببعض فأسقط أبا سعيد مرسل هنا بثم أبو سعيد مهلا يسلت آلونه أبو سعيد مهدك أتشون صحابة وعلم التكسون اندي تاوكن بل إلى حديث أبو سعيد زقبه تسلتقين يهيسو قال رسول الله له أبو سعيد زلونه وميلون إزانين يأوكن يام بهنجن بزو سندوش من قدو سلالو تحديثه رسبر سيبتانك أكرال ودت أنكاران في درجة يرقال سندو خير هذه حديث يو ضرر من ميال قدان سو ما بدلنا ضرار دقمو يظل من بيهون كالك معلفنا هلتم إسلام يميال قزاتشو نقروش ناتشو إسلام انداتك علي قدات يميبال النقر يميكالك الدين لا تكليف في الإسلام بما فيه ضرر انكواني سولج إرس برسونا الله انكوا سبحانه وتعالى يسولج بمي قدان نقر على سكددم ميقوداتشون على سكدداتشون ولا نهي عما فيه نفع تكمي اللو النقر مدقمو على كلكلاتشون تكمي اللو النقر بكلكلاتشون قداتنو هين لسوج قداتي اللو النقر دقمو بيازاتشو هنم قداتنو هين دايه هنا الله هلونم ميزاناوي أدرقوني يسرو بقرآن الله سيناقر قل أمر ربي بالقسط قل بلاتشو جيني جيتا يعززو بقسطنو بفتهنو فتح دقمو على مبدادلنو النا عندهم للا آية لا يقول إنما حرم ربي الفواحش يعني جيتاي رمي على الرجوة سويش لا يصيّف سراوتشنا وما ظهر منها وما بطن بجلس أمي سرّم يهونو بدبك أمي سرّو صيّفوتشنا الله سبحانه وتعالى كل كلي على الرجات شو عندي لا سويش تكمي على شو نجروش على كل كلامنا عندهم بل إلى آية وما جعل عليكم في الدين من حرج بدينات شو لي من ميستجر النجر على الرجباتهم لا يكلف الله نفسا إلا وسعها الله عند النفس يالا تشلو تاو اياس كدداتا مياله ببوزو بوتالي ضررن الله نفي يادر قالنا لمسالي لتامم مسو الله سبحانه وتعالى تيمومن مشروع ادرقو لتال وها بناكا قد الله بلو كسقا همامي ايج امر بنيال ويم دقمو جيزيو يهمامو جيزي رازم بنيال بلو كسقا اندسو تيمومن دي ادرق لمن دنه ان الله ادرقو بإسلام ضرر سلالي لنا زوت قودا متنجي تيمم ادرك وضوء ادرك بلو الله سبحانه وتعالى اياس كددم ان الدين راسه يضرر دين ايدلم
ከዛ ውጭ በምንም አይነት መልኩ የሰው ልጅ መጉዳት የተከለከለ ነው። ምናልባት ለኛም የሚጠቅም ሆኖ ሌላን ሰው እንኳን የሚጎዳ ቢሆን ለኛም የማይጠቅም ሌላን ሰው የሚጎዳ ነገር ከሆነ ያለ ሸክ በቃ حرام ነው። ይሄ ጥርጥር የለው። ለኛ ጥቅም ስንል እንኳን ሌላን ሰው መጉዳትም አሁንም ደግሞ እንደዛው በሸሪዓችን የተከለከለ ነው። እነዚህ ነገሮች ለነጠቃቃቸው ይገባል ነው ኢንሻአላህ። 33ኛው ሐዲስ من اسس القضاء في الاسلام በእስልምና ውስጥ የፍርድ መሰረቶች ዳኝነት ማለት ነው። ቀዷ የዳኝነት መሰረቶችን ነው ምናየው። አልበይነቱ على المدعي واليمين على من انكره እና ከእስላም የቀዷ ኡሱሶች መሰረቶች ውስጥ ምስክር የሚያመጣው ከሳሽ ነው። የሚን ደግሞ መሐላ የሚምለው ተከሳሽ ነው። ይሄ ህግ ነው የማይሻር ማለት ነው። ኢንሻአላህ ዝርዝሩን እናየዋለን። عن ابن عباس رضي الله عنهما كعبد الله بن عباس حديث يمر والله يدل الله عنا ان رسول الله صلى الله عليه وسلم قال يا الله ملكتني صلى الله عليه وسلم عنده قالوا لو يعطى الناس بدعواهم سوت بمغتاچو بቻ የሚሰጡ ቢሆን ኖሮ ይሄ እኔ ነው ስላሉ ብቻ የሚያገኙ ቢሆን ኖሮ አንድ ነገር لدع الرجل اموال قوم ودماءهم لدع رجال سوت يموغتو نبره اموال قوم ودماءهم يسوتين نبرت يني نو بلو يموغتو نبره يسوتين دم گلو አልነካሁም ብሎ በእንዲሁ ሞግተው ያቸነፉ ነበር ማለት ነው። በሞግታ ብቻ ቢሆን لكن البينه على المدعي ነገር ግን እንደዛ አይደለም። አልበይነቱ ምስክር በሙዳዒ ላይ ነው። ሙዳዒ የሚባለው ከሳሽ ማለት ነው ወይም ሞጋች ማለት ነው። ተበድያለሁ ብሎ የሚከስ የሚደርስ واليمين على من انكر يمين መሐላ ደግሞ على من انكر አልሰራሁም ብሎ በሚክድ ሰው ላይ ነው። አላደረኩትም ይሄን ወንጀል አላጠፋሁም የሚል ሰው ነው የሚምለው። ይሄ ህግ ባይኖር ኖሮ ሰዎች የሰው እንደም እንደፈለጉ ያፈሳሉ፣ የሰው ንብረት እንደፈለጉ ይዘርፉ ነበር ማለት ነው። حديث حسن رواه البيهقي حديث حسن ነው البيهقي ዘግበውታል። وغيره هكذا وبعده في الصحيحين ሌሎችም እንዲህ አርገው ዘግበውታል። وبعده يزي حديث كفيلو ደግሞ في الصحيحين البخاري እና مسلم ላይ ተዘግበው ይገኛል ማለት ነው። እንግዲህ በመጀመሪያ የምናየው ተሽሪዓ አልኢስላሚ እስላማዊ ህግ አወጣጥ ሙሉ ነው። ለሰው ልጅ ህይወት እስላም አንድ የጎደለው ነገር የለም። ከሽንት ቤት አጠቃቀም ጀምሮ አንድ የሚቀረው ነገር የለም። ሙሉውን አስቀምጦታል። እስላም ማለት ንጹህ የሆነ አቂዳ ነው። ንጹህ ኢባዳ፣ ከፍ ያለ ስነ ምግባር፣ ከፍ ያለ ህግ ነው እስላም። ለማንኛውም ባለመብት መብቱን የሚጠብቅ የማንኛውም ደግሞ ግዴታ ያለበት ሰው ግዴታ እንዲወጣ የሚያስገድድ የሆነ ዲን ነው። የማንንም ሰው ገንዘቡንም ክብሩንም ደሙንም የሚጠብቅ ዲን ነው እስላም ብሎ ማለት። ለዚህም ሲባል ሙናዛዓት፣ በሰዎች መካከል የሚከሰቱ ክርክር፣ ሙግት፣ ክሶችን ለመፍታት አላህ ሱብሃነሁ ወተዓላ ህጎችን አስቀምጧል። ይሄንም ያደረገው ደግሞ መጥፎ ነፍስ ያላቸው መጥፎ አስተሳሰብ ያላቸው ሰዎች የጥሩዎቹን ሰዎች የደካሞችን ሐቅ እንዳይወስዱ ሲባል አላህ ሱብሃነሁ ወተዓላ ሸርዑን ደንግጎ አስቀምጦታል። በይና ማለት ምስክር ነው። በይና የሚባለው ለሙዳዒ ለከሳሽ ማስረጃ ሲሆን የሚን ደግሞ መሐላ የሚባለው ደግሞ ለተከሳሽ ማስረጃ ነው የሚሆነው። አሁን ሁጀቱል ሙዳዒ ሙቀደመቱን አላ ሁጀቲል ሙዳዒ አለይ የምናስቀድመው የከሳሽን ነው መጀመሪያ ኢንሻአላህ። እንዴት ነው ፍርድ አሰጣጡ? اذا توفرت شروط الدعوه لدى القضاء ፍርድ ሊሰጥ ሲል የሙግት መስፈርቶች ከተሟሉ ሁለቱም አቂል የሆኑ አእምሯቸው የሚሰራ ትልልቅ የሆኑ ሰዎች ተካሰው ሲመጡ መጀመሪያ ቃዲው ክሱን ይሰማል። ከዚያ በኋላ ثم سال المدعى عليه عنها ከዛ በኋላ مدعى عليه ተከሳሹን ይጠይቀዋል። እንዴት ነው ይሄ ነገር እውነት ነው? ሰርተህዋል? ሰርቀሃል? ገንዘቡን ተበድረሃል? መለስክለትም ወይ? ልጁን ገለህበታል ወይ? የክሱ አይነት ይለያያል ብሎ ይጠይቀዋል። فاذا اقر بها ተከሳሽ ካመነ قضى عليه ምስክር ማያስፈልግም ፍርዱ ይሰጣል ማለት ነው። ይዛኔ ያ ሳይሆን ቢቀርስ وان انكر اي አልሰራሁም አላየሁም قال طلب القاضي من المدعي البينه قاضيው ዳኛው ከከሳሹ ይፈልጋል ምስክር አምጣ ይለዋል። ሁለት ምስክሮች ከዛም በላይ የሚያስፈልጋቸው ከሆኑ ያው በተቀመጠው መሰረት ምስክሮችን አምጣ ብሎ ፈኢናታ ቢሃ ቀባለሁ አሁንም ምስክር ካመጣ ወደ ሙዳዓ አለይህ መሄድ ያስፈልግም ይፈረድለታል ማለት ነው ለከሳሹ። ባይሆን የመስካሪዎቹ
ለመስከር ብቁ መሆናቸው ተጣርቶ ፋሲቅ ያልሆኑ ሙስሊም የሆኑ ታማኝ ሰዎች መሆናቸው ይሄ እንዳለ ነው። ለምን በሸሪዓው የውሸት ክስ ተገዝቶ የሚመስከር ሰው ቦታ ስለሌለው መጀመሪያ የሰውየው ዓድልነት የመስካሪዎቹ ፍትሃዊነት መረጋገጥ ስላለበት ይፈረድበታል። ከዛ በኋላ فإن عجز المدعي عن إقامة البينة كساشوس مسكر ما امطات بياقته هونم تقواچتو نبر يا بيهون نورو سايهون قرتو كن كساش مسكر بايامطا يانياو سو انديمل نم يدرغو مدعى عليه تكساشوس كي مال هي النجر على سراهم بلا هي سو غنزبالو سركم بلا مال تبلو انديمل يدرغال كزي بوهالا اسو كمال لسو يسطوا اهون دغمو لمان ود تكساش لسو يفردلتال معناتنو اهونم دغمو علملم بيلس يمچرشاو دغمو هي نو እኔማ አልምልም ካለ ከሳሹ እንዲምል ይደረጋል። ምሎ እንዲ መስክር ነበር የሱ ቀደም ያን አልቻለም። ይሄኛው የራሱን እድል ስላጣ ይሄኛው እንዲምል ይደረግና ምሎ የራሱን ንብረት ይወስዳል። ሐቁ ለሱ ይፈረድለታል። ይሄ ነው ሙዳዒ በይና ነው የሚያመጣው መስክር ነው። ሙዳዒ አለህ ደግሞ መሐላን ያለበት የምንለው ለዚህ ነው። የሚምለው በአላህ መሆን አለበት። ለምን ከአላህ ውጭ በሆነ አካል በአባቶቻችሁም በማንም እንዳትምሉ ብለው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለተናገሩ። ሌላው ነጥብ ደግሞ ዳኛው ቢያውቅስ? ዳኛው በቃ በራሱ አይቷል ወንጀሉ ሲሰራ፣ ግን ያኛው ሰውዬ ምስክር አመጣ አልሰራሁም ብሎ ማለት ነው፣ ወይም ደግሞ መሐላ ማለ። ዳኛው በራሱ በሚያውቀው መፍረድ አይችልም ሸርዓን። የሱ የሚያቀውና የመስፈርቱን አሟልቶ የመጣው ፍርድ የሚለያይ ከሆነ መስፈርቱን አሟልቶ የመጣው ነው። ምስክሮቹን አይቶ ነው የሚፈርደው እንጂ በራሱ علم መፍረድ አይቻልም። እዚህ ላይ ቃዲ የሆነ ሰው ዳኛ የሆነ ሰው መስኡልየው ከባድ ነው፣ ኃላፊነቱ በጣም ከባድ ነው። ልክ የአላህን ህግ ወክሎ መሬት ላይ እየሰራ ስለሆነ ማለት ነው ይሄ ሰው። እና عادل كهونه فتحوي كهونه الله سبحانه وتعالى زند درجهه በጣም ከፍ ያለ ነው የሚሆነው። النبي صلى الله عليه وسلم بلوال اذا حاكم الحاكم عند دانيا سيفرد فاجتهد ثم اصاب فله اجران ياكمون ياكلفتو مسكروتنا ازغاجتون بلو كلن ነገር በዛ ከፈረደ حقን አግንቶ ከሆነ ሁለት اجر አለው ብለዋል። حقን ካላገኘ ደግሞ አንድ اجر አለው። ለምን ታግሏል? የዳኝነት ደረጃም የደረሰ ሰው ስለሆነ። ከዛ ውጭ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ ሐዲስ የዘገቡት አለ አልቁዳቱ ሰላሰቱን ዳኞች ሶስት አይነት ናቸው፣ አንደኛው የጀነት ነው፣ ሁለቱ ደግሞ የእሳት ናቸው ብለዋል ከሶስቱ። فاما الذي في الجنه ጀነት ውስጥ የሚገባው ዳኛ فرجل عرف الحق فقضى به حقنا وقو عليم هو የዳኝነት መስፈርቱን አሟልቶ በሐቅ የፈረደ ሰው ይሄ የጀነት ነው። ሌላው ሰው ደግሞ رجل عرف الحق فجار في الحكم حقن ያወቀ ዳኝነት ላይ ዙልም የሚሰራ የሚበድል ሰው። በአሁኑ ሰዓት እንደሚታዩት አብዛኞቹ ዳኞች በገንዘብ እንደሚደለሉት ማለት ነው። እንደዛ ከሆነ فهو في النار ይሄ ሰው የእሳት ነው። ሶስተኛው ሰው ደግሞ رجل قضى للناس على جهل فهو في النار ይሄ ደግሞ እውቀት ሳይኖረው جاهል ነው። መስፈርቱ ምን እንደሆነ ያቀም ዝም ብሎ በመሰለው የሚፈርድና ሰዎችን የሚዘልም ሰው ይሄም እንዲሁ የእሳት ነው ብለዋል። ከመጀመሪያው ኢማሙን عادل ከሆነ حاكمን عادل ከሆነ የጀነት ነው። ከዛ ውጭ ያለው ግን የጀነት አይሆንም። ስለዚህ ብቁ ሳይሆን ወደ ህክም መሄድ ወደ ቃዲነት ደረጃ አደጋለው ማለት ነው። ሰለፎቹ ናቃዲ ሁን ሲባሉ አልሆንም ኢማሙ አቡ ሐኒፋ እኔ ቃዲ አልሆንም አልችልም እንቢ ብለው ብዙ ተደብድበዋል፣ እስር ቤት ገብተዋል፣ ተሰቃይተዋል ብቁ አይደለሁም ብለው ስላመኑ ማለት ነው። ብቁ አይደለሁ ነው ሳይሆን እሳቸው ተቅይ ስለሆኑ አላህን ፈርተው ነው። ምናልባት ብዘልም አላህ ዘንድ ጠይቃለሁ የሚል ስጋቱ ስላላቸው ነው። እነሱ እንደዛ ይያሉ ብቃት የሌለው ሰው ዳኝነት ጽራሽ ያልደረሰ ሰው ዘሎ ዳኝነት ላይ መግባት አግባብ አይደለምና እንግዲህ ያው ቃዲ የሆናችሁ ሰዎች ራሳችሁን በዚህ ሚዛን መመዘን ያስፈልጋል ማለት ነው። ኢንሻአላህ ቀጣዩ ሐዲስ 34ኛው ነው የሚሆነው ኢንሻአላህ። الحديث الرابع والثلاثون 34ኛው ሐዲስ مراتب تغيير المنكر منكر መጥፎን ነገር የማስወገድ ደረጃዎች عن ابي سعيد الخدري رضي الله عنه ابو سعيد الخدري الله يهدي دلاتهنا قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول يا الله ملكتني صلى الله عليه وسلم سيلو سمعتالو قالوا من راى منكم منكرا كان انت وسط منكرا مطفو سران يايسو فليغيره بيده بقى بجو يكلكل يغيره يا النجر بغلبت فان لم يستطع فبلسانه قال تعالى دغمو بملاسو يناجر
زكي عليه مطاله فإن لم يستطع فبقلبه بملاسو مناجر كالشالا دغمو بيانس بقلبو يطلع بتنش وذلك أضعف الإيمان بقلب مطفو النجر مطلات كإيمان دكامو درجة يمشرشاو معناتنو زكتهنيو كزي بتاج إيمان يلا رواه مسلم حديث المسلم زكبوتا إن شاء الله كرفتو بحالا نملسالن تملكاجوچاچن ساتركو طبقو بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله إن شاء الله تمل سمتنا من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان بلوى الرسول صلى الله عليه وسلم نقول يباطل سواتشن مدفو مسار سواتشن متاقل كدرو جمرو حق أنه باطل متصارعين إرس برس يقت أمو عندو سيت إلا عندو سي النساء የሰውልጅ ከተፈጠረ ጀምሮ የነበሩ ሁለት ባላንጣዎች ናቸው ሐቅና ባጢል ባጢል በተንሰራፋ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ያን ባጢል የሚያስወግድና ተጅዲድ የሚያደርግ ዲኑን አላህ ያመጣል በየጊዜው ሐቅን ከፍ የሚያደርግ ባጢልን ዝቅ የሚያደርግ አጋጣሚውን ደግሞ ሲያገኝ ባጢል ለጥቂት ጊዜም ቢሆን ሐቅን ከላይ ሸፍኖ ያቸነፈ በዚህ መልኩ ነው የሰውልጅ ከተፈጠረ ጀምሮ የመጣው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከኔ በፊት አላህ የላከው አንድም ነብይ የለም ለሱ ሱሐቦች ሐዋሪዮች ቅርብ ጓደኞች ያሉት ቢሆን እንጂ እሱን የሚከተሉ የሱን ሱና የሚያራምዱ ያሉት ቢሆን እንጂ ከዛ በኋላ ግን ከነሱ በኋላ እነሱ ሲጠፉ መጥፎ ምትኮች ይተካሉ አለ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም እነዛን ሰዎች ግን እነዛ የማይሰሩትን የሚናገሩ ያልታዘዙትን የሚሰሩ ሰዎች ናቸው እነሱን የታገላቸው በእጁ የታገላቸው ሙእሚን ነው በመላሱም የታገላቸው ሙእሚን ነው በቀልቡም የታገላቸው ሙእሚን ነው وليس وراء ذلك من الايمان حبه خردل ከዚህ በታች ግን ከቀልብ በቀልብ ከመጥላት በታች በፍጹም የቅንጣት ታክል እንኳን ኢማን የለም በቀልቡ መጥፎ ነገር ከወደደ ሰውየው ኢማን የለውም ማለት ነው ብለዋል الرسول صلى الله عليه وسلم الانكار بالقلب بالقلب بقلب انكار مادرك بقلب مطلات من الفروض العينيه فرض العين በእያንዳንዱ ሰው ላይ ግዴታ ነው በእጅ መከላከል በእያንዳንዱ ሰው ላይ ግዴታ ላይ ይሆን ይችላል በቀልብ ግን መጥላት በእያንዳንዱ ሰው ላይ ግዴታ ነው ወላ ተስቁጡ عن احد في حال من الاحوال በምንም መልኩ ከማንም አይወድቅም ማለት በቀልብህ ለምን ይሄን ነገር ጠላህ በቀልብህማ መውደድ አለብህ ብሎ ሊያስገድደው የሚችል ስለሌለ የቀልብ ጉዳይ አላህ Subhanahu Wa Ta'ala እና ራሱ ሰውየው ብቻ ስለሆነ የሚያቀው ባይሆን በቀልቡም የጠላው ሰው ይመቸ ነው ሲባል عند العجز ነው ሳይችል ሲቀር ነው በእጁ ምንም መስራት ሲያቀተው በመላሱ ምንም መስራት ሲያቀተው እንጂ በእጁ መከልከል እየቻለ በቀልቡ መጥላትም በቂ አይደለም ማለት ነው በመላሱ መናገር እየቻለ በቀልብ መጥላትም በቂ አይደለም ምን ማለት ነው ሲባል በነፍሱ ላይ ወይ በገንዘቡ ላይ ወይ በቤተሰቡ ላይ ጉዳት የሚያደርስበት ነገር ሆኖ ከፈራ ማለት ነው እንጂ ሰው ምን ይለኛል የሚለው ፍራት ዑዝር ሊሆን አይችልም አሁን ይሄን ብናገር ሰው ምን ይለኛል ከሌላው ተለይቼ ይሄን ስል ሰው ምን ይለኛል የሚለው ስጋት በመላሳችን ከመናገር ከከለከለን አሁንም ትክክል አይደለም ማለት ነው በእጃችን ከመከላከል ከከለከለን አሁንም ትክክል አይደለም ማለት ነው እነዚህ ነገሮች ለነጠነቀቃቸው ይገባል ያው አምር ቢልማዕሩፍ ነህይ አኒል ሙንከር በሆነ ሰዓት የተዘነጋ ትልቅ ስራ ነው ሌላው ደግሞ ትልቅ ወንጀል የሚባለው አርዳ ቢልማዕሲያ ወንጀልን መውደድ መውደድ ራሱ ትልቅ ወንጀል ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቢለዋል اذا عملت الخطيئه في الارض ወንጀል በሆነ ቦታ ላይ ሲሰራ كان من شهدها فكرهها الزاو هونو يتقلات سو إيالة الزاو إيالة ونجلون يتقلات سو كمن غابة عنها لك كزاو ونجل اندراك أسو نمي كوتارو اندليل لبت اندال تساتف نمي كوتارو نقر قن ومن غابة عنها فرضيها أروق هونو بوتاولا يالنبرم قن يعني ونجل ميودوك هنا أوروبا وست يمي سرو تللق ونجلو تشن نعم ما قر لأي بمتو بلو مين مينك هنا مالتن أروق نوسو ተመሳሳይ ጾታ ጋብቻ የመሳሰሉ ትልቅ ሙንከሮች ይሰራሉ እንደ ነብዩላህ ሉጥ ህዝቦች አይነት ስራ ያንንም ሰውየው ከወደደ ከመን ሸሂዳልክ አብሮ እንደተሳተፈበት ነው አላህ ዘንድ የሚቆጠረው ብሏል ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ቀልባችንን ሁሌም ቢሆን መመርመር ይሄን መጥፎ ነገር ጠላዋለ ወይ hatta ተሳስተን እንኳን ብንሰራው የጠላ ነው መሆን አለበት ቀልባችን ያን ነገር ሊወደው አይገባም ማለት ነው
منكرن منكر معلت منكرن ما كير كالتا شالا ادغو من دنو كال الله سبحانه وتعالى قران است يبني اسرائيل وتشن سينغرن لعين الذين كفروا من بني اسرائيل كبني اسرائيل وتشوست يكادو سوت ترغمو على لسان داوود وعيسى بن مريم بنبي الله داوودنا بعيسى بن مريم عليهما السلام لا استرغموال لمن دنو يترغموت سيبال ذلك بما عصوا سلام مسو وكانوا يعتدون دنبر يالفهم سلاهونو ከዛም በተጨማሪ ደግሞ ካኑ ላይተናሆነ አሙንከሪን ፈዓሉ ከፊሎቹ ሲሰሩት የነበረውን ስራ ማይሰሩ ሰዎች አይከለክሉም ነበር በዚህ ምክንያት ሁሉም ናቸው የተረገሙት ሁሉንም አላህ Subhanahu Wa Ta'ala ያጠፋቸው ለቢእሰማ ካኑ ይፈዓሉን ሲሰሩ የነበሩት ስራ በጣም መጥፎና ጸያፍ ነው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይገልጻቸዋል ከዚህ ውጭ መስኡልያው ሐላፊነቱ የሁሉም উম্মা ነው የሁሉም حزب ነው ነገር ግን ሁለት አይነት ሰዎች ደግሞ የበለጠ ከሌላው ለየት ያለ ሐላፊነት ይኖርባቸዋል العلماء والامراء عالمዎችና መሪዎች አስተዳዳሪዎች ሀገር የሚያስተዳድሩ ሰዎች علماء የምንላቸው ለምን እንደው በእነሱ ላይ ሐላፊነቱ የበለጠ ከባድ የሚሆነው ስለ አላህ ከሌላው የበለጠ ስለሚያውቁ ሰዎች ዘንድም ደግሞ ቢናገሩ ተቀባይነት ስላላቸው ሰው ዘንድ ተሰሚነት ስላላቸው እነሱ ላይ ሐላፊነቱ ይከብዳል عالم ሆኖ ሙንከረን ሙንከር ካላለ جاهል ሆኖ ሙንከረን ሙንከር ካላለው ጋር እኩል አይሆን ያዓሊሙ ይብሳል ይከብዳል ማለት ነው ሁለተኛው উমরাዎች ናቸው መሪዎች የሀገር መሪዎች አስተዳዳሪዎች እነሱ ከሁሉም በላይ ደግሞ ከባድ ነው ሐላፊነታቸው ለምን ሙንከረን ሙንከር ነው ብሎ ለመቀየር ጉልበቱ ስላላቸው አቅሙ ስላላቸው አቅሙ ያለው የማይሰራ ደግሞ ወንጀሉ ከሌላው የበለጠ ይከብዳልና እነዚህ ሁለቱ በተለይ ከሌላው በላይ ጥንቃቄ ሊኖራቸው ይገባል ከዚያውጭ አምር ቢነሂ አምር ቢልማዕሩፍ ወነሂ አንል ሙንከር በመልካም ስናዝ ከመጥፎ ስንከለክል ንያችን መሆን ያለበት ለአላህ Subhanahu Wa Ta'ala ሰውን ወደ حق መመለስ ነው መሆን ያለበት ንያችን ብዙ ጊዜ ከሌ ይሄን ሰራ ብሎ የሚናገሩ ሰዎች ንያቸው ሰውየውን ማዋረድ ስለሚሆን ያ ሰው አይመለስም غالبا ካለበት መጥፎ ነገር አይመለስ እልክ ነው የሚገባው ሆን ብሎ ገና ከመጀመሪያው ህዝብ ፊት ያዋርዱታል ከዛ በኋላ ይለምደዋል እልክ ውስጥ ይገባል አላማው ወደ አላህ መመለስ የሆነ ሰው ግን በምን መልኩ ይሄን እነዚህን መጥፎ የሚሰሩ ሰዎችን ወደ ጀነት ለወሰዳቸው ነው ጭንቀቱ ስለዚህ ንያችን ማስተካከል ያስፈልጋል ብዙ ጊዜ ጀህረን ሰዎችን መምከር የሚጠላው ለዚህ ነው ከመጥፎ ንያ የመጣ ስለሆነ ከሱ የበላይ ነኝ እኔ ንጹህ ነኝ እሱ ቆሻሻ ነው የሚል ውስጡን አስተሳሰብ ስላለበት ሊያኛውም ሰው ሊስተካከል አይችልም ይሄንም ለነጠነቀቅ ይገባናል ከዛ ውጭ ደግሞ ከመንከለከለው ነገር ራሳችንም መራቅ አለብን ሰዎች ምንከለከላቸው ነገር ይሄ ሰው ይሰራዋል አይሰራውም ብሎ ይከታተላል እኔ የከለከልኩ ምሰራው ከሆነ እናንተ የሚያን ነገር አቅላችሁ ታዩታላችሁ ማለት ነው ለዚህ ሲባል መጠንቀቅ ያስፈልጋል ኢንሻአላህ 35ኛው ሐዲስ الحديث 35 35ኛው ሐዲስ المسلم اخو المسلم مسلم لوندم لمسلم وندمه ነው الحمد لله ኢንሻአላህ عن ابي هريره رضي الله عنه ابو هريره بزغبوت الله يرضيلاچونا قال قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتني صلى الله عليه وسلم عندي قالوا لا تحاسدوا اتمقنيانيو ولا تناجشوا عندو عندون غبايا لا ياسبلوا تناجش معنات عند سو ليغزا 100 100 بر يالكو يانياو يمطانا ني ب 120 يالغزا هيچ معرفه قنات يلال ይዛኒ ቅድም 100 ብር የተባለው ሰው እቺማ ወነትም አሪፍ ብትሆን ነው ብሎ 120 ብር ሊከፍል ነው ከሻጩ ጋር ተነጋግረው ይሁንም አይሁንም ይሄ ነገር ክልክል ነው ከሻጭ ጋር ተነጋግረው እንዴ ይሰራሉ ይባላል ቃል ለማስወደድ የሚሰራ ስራ ነው እና አንዱ አንዱን ገበያ ላይ አያስበላው ولا تباغضوا አትጥላሉ አንዱ አንዱን አይጥላ ሙስሊም ሙስሊሙን አይጥላ ولا تدابروا ጀርባም አትሰጣጡ ፊት አትዟዟሩ ማለት ولا يبيع بعضكم على بيع بعض ከናንተ ከፊሉ በሌላው ገበያ ላይ ተደርቦ አይሽጥ ይሄ ደግሞ አንተ ልትሸጥ ይያልክና እኔ በርካ ሸጥልሃለሁ ከዚህ የተሻረቀልኛ አይደል እንዴ ብሎ ቀምቶ መውሰድ ማለት ይሄም እንደዚሁ ክልክል وكونوا عباد الله اخوانا እናንተ ያላህ ባሮች ወይ ወንድማማቾች ሁኑ المسلم اخو المسلم مسلم لمسلم ወንድሙ ነው لا يظلمه አይበድለው ولا يخذله ولا يخذله ارداتاون ايتو ولا يحقره አያሳነሰውም አይነቀውም ሙስሊም ሙስሊም ወንድሙን التقواها هنا تقوى የሚባለው ነገር اللهم مفرات የሚባለው ነገር እዚህ ነው ያለው አለ رسول الله صلى الله عليه وسلم ويشير الى صدره ثلاثه ሶስት ወደ ደረታቸው በጣታቸው ያመለከቱ تقوى እዚህ ነው ያለው አለ بحسب امرئ من شر
عند سو شرنيا لما بال متفول لما بال بكيونه أن يحقر أخاه المسلم مسلم يهونا وندمون مناكو بكينا كل مسلم على المسلم حرامه ما أن يوم مسلم بعند مسلم لا إرم تدرجو بثل دمه يزال مسلم وندمون دم مفسس وماله جنزب منكات وعرضه كبر منده منكات حرام تدرجو بثل على رسول صلى الله عليه وسلم رواه مسلم حديث مسلم زجبه تل እንግዲያው ተሐሱድ ማለት ህስድ ምቀኝነት የሚባለው የሌላ ኒዕማ የሌላ ሰው ኒዕማ እንዲወገድበት መመኘት ማለት ነው። ልጅ ሲሰጠው ልጆቹ እንዲሞቱ መመኘት። እኔ ሀብታም ሳልሆን ቀርቼ ጓደኛዬ በሆነ አጋጣሚ ሀብታም ሲሆን በቅናት መንፈስ የዛ ሰው የሀብት ተወግዶ እኔ ጋር እኩል እንዲሆን ከተመኘው ምቀኛ ነኝ ማለት ነው። ህስድ ማለት ይሄ ነው። ከሱ ተወግዶ ወደ እኔ እንዲመጣም ሊሆን ይችላል፣ ወደ ሌላ ሰው እንዲሄድ ሊሆን ይችላል፣ ጭራሽ ተወግዶበት እኩል እንድንሆንም ሊሆን ይችላል። علم سينورو جاهل هونو اندني مهونون ممنيت النزيه نغروش حسد بارالو كمسلم يما يتبقونا اتشو للاو دقمو ولا يخذوله مالت ارداتاون اتتون الله سبحانه وتعالى وإن استنصروكم في الدين فعليكم النصر بدينا اتشوه عندي هون اتشوه اردو انكالو اتشو اردو اتشو مردات قديتان واجبنا ونو ميلونا عند مسلم مسلمون دمون خذل مادرق على مردات يتظلم ايايو بتالي دقمو يا ظلم يدر سبت بدينو مهونون ياوك على مردات هونم يمسلم سلام اكبر ايدلم معناته نو ولا يكذبه مثل مشات النبي صلى الله عليه وسلم مسلم بفصم لي واش هايشلم بتلاي دغمو مسلم وندمون لي واش هايشلم بلوالنا انزيه نغروتش متنقق ياسفلغال هي تدابور يميبالو نغر مكورارف يميبالو نغر بشريعوي قداي كهونه يفقدال منالبات هي سو باكورفو كاللبت منكر كاللبت مطفو مسمر يملسال بلن كاسب ማክረፍ ይፈቀዳል። ከዛው ውጭ በሆነ ነገር ግን ከሶስት ቀን በላይ ማክረፍ መቋረፍ በሸሪዓው ክልክል ነው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰኞና ሐሙስ ሙስሊሞች ስራ ወደ አላህ ይወጣል ወደ አላህ ይወጣል ተቀባይነት ያገኛል የሁለት ሰዎች ሲቀራሉ። እነሱ እነማናቸው? የተቆራረፉ ሰዎች ናቸው። እነሱን እንኳን ቆዩ hatta yastali haskis እስኪስማሙ እስኪታረቁ ድረስ ስራቸው እዛው ይቆይ። ሐጅ አድርጓል ሐጁ አይሄድም ማለት ነው። صوم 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 هيدم صلاتو سجدو صلاتو هيد ودا الله الهيدم تنتلطلو ني يقرو ك3 كم بلاي مكوارف كلكل نو يقطا متيق ما نس مسلو يتاينال بزو غزي زق مالت انديت بيي طيقو اللهن جن راساچن نو يغدان يالنو مالت حتى تظلمن انكو راساچن يقرتا متيق ما شال اللبن يرسراچن ودا الله اندي هيد سيبال كزي حج بالله نغر مكوارف هايتشالم ራሳችንን ከዚህን ተብቅ ይገባል። ሙስሊም የሆነ ሰው በሌላ ወንድሙ ላይ ያለበት ሐቅ ላይ በደለው ነው فلا يدخل عليه ضررا في نفسه او دينه بدينهم يهن በነፍሱም ይሁን በዱንያው ጉዳይም ይሁን ክብሩንም ቢሁን ባለመንካት ገንዘቡንም ባለመንካት ላይ በደለው ነው። እነዚህ ነገሮች ካላደረገ ሐቁን አልተወጣም ነው። ሌላው ደግሞ እሱን መናቅ ክልክል ነው። ሙስሊም የሆነ ሰው ራሱን ነው ዝቅ ማድረግ ያለበት متواضعን ነው መሆን ያለበት እንጂ እኔ ከከሌ በላይ ነኝ ያለ ሰው ዝቅ ያለ ነው ማለት ነው የወረደ ነው። እኔ ከእንንተና በታች ነኝ ብሎ ነው ማሰብ ያለበት ሙስሊም የሆነ ሰው። ስለዚህ አለመናናቅ ነው። ሌላው ደግሞ እዚህ ሐዲስ ላይ የተጠቀሰው ተቅዋ ነው። ተቅዋ ሚቂያሱ ተፋዱሊ ወሚዛኑ الرجال ሰዎች የሚለኩበት የመበላለጫ መለኪያው ተቅዋ ነው። አላህ Subhanahu Wa Ta'ala የሰው ልጅ ከአፈር ነው ሁሉንም የፈጠረው። ሁላችንም ከአፈር ነን። አደም ከአፈር ተፈጠሩ። ከዛው ውጭ ደግሞ የተፈጠርንበት ሁላችንም አንድ አይነት ነገር ነውና አንዱ ካንዱ በልጣለው ሁሉ ማሰብ የለበትም። ተቅዋ ቦታዋ ቀልብ ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب يا الله كبر መገለጫ የሆኑ ነገሮችን ከፍ የሚያደርግ ሰው ይህ ተግባሩ የቀልቡን ተቅዋ ቀልቡ አላህን ፈሪ መሆኑን ያሳያል ይላል። ቀልብ ውስጥ ነው ያለችው እቺ ተቅዋና የሰው ልጆች። ስለዚህ ዱንያ ላይ ማን ከማን እንደሚበልጥ አይታወቅም ማለት ነው። አሁን በመናየው ከሆነ በተቅዋ ከሄድ ለምን ሙተቁን አላህ ነው የሚያቀው። ተቅዋ ያላችሁ ሰዎች ራሱ ማን ከማን እንደሚበልጥ አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ስለሆነ የሚያቀው። ሁላችንም ሰው መናቅ የለብንም። እሱ በተቅዋ ከኛ በላይ ሊሆን ይችላል። አንዳንዱ ልብሱ አምሮ ቤቱ አምሮ ቀልቡ ከተቅዋ ባዶ ሊሆን ይችላል። አንዳንዱ ደግሞ ልብሱ ቆሽሾ ቤት የለው ሆኖ የተንከራተተ በተቅዋ ደግሞ ከሁሉ በላይ ሊሆን ይችላል። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስንት አለ ለልመና እንኳ ሰው ቤት ቢሄድ ዝርበል ተብሎ የሚባረር ሚስት ቢጠይቅ የማይሰጠው
الله زين لكن كهله بلا يكفي على سنت سواء اللي بلوه على رسول الله صلى الله عليه وسلم لنا معيار ملكه تقوانه والله سبحانه وتعالى بقرآنه يا أيها الناس إنا خلقناكم إنا فترناك من ذكر وأنثى كسيتنا كوند وجعلناكم شعوبا وقبائل إن أنتن بقوسانا بنجد بزريك ففلناك لتعارفون لتتواوقون كذا وجن إن أكرمكم عند الله أتقاكم الله زين يتكبر مالت تقيين والله نمي فراون بزر به النور يا نبي الله نوح رجع عليه السلام يا نبي الله نوح عليه السلام جهنم بالقبا نبر يا نبي الله لوط انا يا نبي الله نوح ميستوت جهنم بالقبو نبر يا نبي الله ابراهيم ابات جهنم بالقبا نبر نبي صلى الله عليه وسلم زر ايتقمن فاطمه من بلوات فاطمه من بلوات لجاچون سليني مما لي ماشيتي كغنزبي يفلك شون طيقيني ابات نين حلافينتو عربين جن اشتري نفسك من الله الله زندق نفسي نراسش غزي فاني لا اغني عنك من الله شيئا الله زند منم يمتقمش نغير يلني بلواتالنا يمتقمو تقوا نو بتقوا نو مبلالات يالونا كلاتنم تقواچن لاي انسرا سوون مناق يلبن بدنيا غداينا ان شاء الله يزارو درساتن زي لا نصرسالنا صلى الله وسلم على محمد وعلى اله وصحبه